میکوں افسوس تھئے کہ میݙی ایں مشکل گھڑی دے وچ کافی لوگ میݙا ساتھ ݙیوݨ دے بجائے میکوں جیڑھا نا مزید پھساوݨ دی کوشش کریندے پئن یا مزید میکوں پریشان کرݨ دی کوشش۔ السلام علیکم، آج نئے ولاگ کے ساتھ میں محمد پرویز، یوٹیوب چینل راجن پور منڈا۔ جو آپ دوستو یوٹیوب میں دیکھ رہے ہو، سوشل میڈیا میں پھیلی ہوئی ہے، محمد شہزاد ویلے منڈے کا ابو اغوا ہو چکا ہے۔ تو ابھی ویلا منڈا عمرے پہ تھا، تو ادھر حرم پاک میں، مدینہ شریف میں دعا مانگ رہا ہے، اپیل کر رہا ہے بھئی میرے ابو کو چھوڑ دو، چھوڑ دو۔ اور ابھی آیا ہوا ہے، یہاں پاکستان میں آ چکا ہے۔ تو ویڈیو اس کی آپ کو دکھا رہے ہیں، اس کی ویڈیو دیکھو اور کیا کیا بول رہا ہے۔ بھئی میرے ویڈیو بنا رہے ہو ویوز کمانے کے لیے، ہر کوئی بندہ ویوز کمانے کے لیے نہیں کرتا ہے، ایک ہر کسی کا اپنا ٹونا لگ جاتا ہے۔ چلو بھئی ہو جائے کوئی بات، کوئی ویڈیو بھی ہو تو لوگ دیکھ کے چھوڑ دیں یا کچھ ہو جائے۔ آپ کو دکھا رہے ہیں شہزاد محمد ویلے منڈے کی ویڈیو دکھا رہے ہیں۔ میکوں افسوس تھئے کہ میݙی ایں مشکل گھڑی دے وچ کافی لوگ میݙا ساتھ ݙیوݨ دے بجائے میکوں جیڑھا نا مزید پھساوݨ دی کوشش کریندے پئن یا مزید میکوں پریشان کرݨ دی کوشش کریندے پئن یا مزید جیڑھا نا میکوں ݙکھ ݙیوݨ دی کوشش کریندے پئن۔ ڳالھ سݨو، اے اوکھا وقت ساری زندگی نہیں راہوݨا ہوندا، تھوڑا ٹائم ہوندے، ٹل ویندے۔ کجھ لوگ ایسے ہن پئے جیڑھے اپݨے ویوز دی خاطر، اپݨی ویڈیو کوں وائرل کرݨ دی خاطر، اپݨے اکاؤنٹ کوں وائرل کرݨ دی خاطر، کجھ صحافی ایسے ہن پئے جیڑھے غلط غلط خبراں پھیلائی پئن۔ کوئی آکھی پئن تاوان منگی پئے، کوئی آہدے پئن گرفتار تھی ڳئے، کوئی آہدے پئن چھٹ ڳئے، کوئی آہدے پئن فلاں تھی ڳئے، ڈھینگ تھی ڳئے، مختلف مختلف خبراں چلائی پئن اپݨے اکاؤنٹاں کوں وائرل کرݨ واسطے۔ یار، اے ہتھ جوڑ کے تہاݙے کول گزارش ہے پئی کہ یار، تساں وی والدین آلے وے، خدا دا ناں منو، ایویں دیاں فیک خبراں نہ پھیلاؤ، ٹھیک ہے؟ اللہ دے بندے، والدین تاں ساریاں دے سانجھے ہوندن، ٹھیک ہے؟ اگر کوئی آفیشل خبر ہوسی وی سہی نا، میں خود اپݨے اکاؤنٹ تے تہاکوں ݙے ݙیساں، ݙس ݙیساں، ٹھیک؟ اگر تہاکوں میݙے تے یقین ہے، میݙے تے اعتبار رکھیندے وے، تاں میکوں اپݨے پیو دا اس ٹائم تک کوئی پتہ نہیں، کوئی رابطہ نہیں، کوئی کہیں نال کوئی کانٹیکٹ نہیں، کوئی کشے نہیں ہے، ٹھیک ہے؟ اے سب جتنے وی اے لوگ صحافی اپݨے اپݨے نیوزاں پھیلائی پئن، فیک پھیلائی پئن، اپݨے اکاؤنٹاں کوں وائرل کرݨ دے چکر۔ بھائی، جلے میرا رابطہ تھیسی، کوئی ایہو تھیسی تاں میں تہاکوں خود اپݨے اکاؤنٹ تے ݙسیساں، ٹھیک ہے؟ پلیز ایویں دے کم نہ کرو، ٹھیک ہے؟ ایویں دے جھوٹیاں خبراں پلیز اپݨے اکاؤنٹاں تے نہ پھیلاؤ، صرف وائرل کرݨ دے چکر وچ، ٹھیک ہے؟ اساں آلریڈی ٻہوں پریشان ہیں پئے، ٹھیک ہے؟ ساکوں روٹی دا پتہ کون نہیں، ٹھیک ہے؟ ساکوں گپ شپ یاد راہندی ہے، تساں کجھ لکھی پئن، میں پڑھدا پیاں بھئی شہزاد نے فلانے کو گپ شپ میں جو ہے نا بتا دیا کہ فلاں ہو گیا، ڈھینگ۔ یار، ساکوں ہوش ہے گپ شپ دا؟ تہاکوں پتہ نہیں والدین نال یا تاں پیار کوئی نہیں، جے پیار ہے تاں ول تہاکوں قدر کوئی نہیں، جے قدر ہے تاں بھائی جان تہاکوں ول پتہ نہیں کیویں ہوش ہے۔ اگر تہاݙے اتے ایویں دا اے قیامت چلدی پئی ہووے، تساں جیڑھا نا لوگاں کوں آکھو کہ اے گپ شپ لیندے پئن یا فیک خبراں پھیلاؤ۔ خدا دے بندے، ہتھ جوڑ کے تہاݙے کولوں منت کریندا پیاں کہ اساں ٻہوں پریشانی دے وچ ہیں، ٻہوں پرابلم they وچ ہیں، ایویں فیک خبراں نہ پھیلاؤ، تہاݙا احسان ہوسی میری ذات تے، ٹھیک ہے؟ میݙا یقین کرو، اوکھا وقت اے گزر ویسی، اللہ معاف کرے، کوئی میݙی ساری زندگی واسطے کوئی نہیں، ٹھیک ہے؟ لیکن ساتھ ݙیوݨ دے بجائے تساں جیڑھے میݙے نیگیٹو لڳے پئے ہو نا یار، میکوں ساری زندگی تساں بھلسو نہیں، ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں ایہو ݙیوے، ٹھیک ہے؟ میرے واسطے پلیز دعا کرو، اللہ پاک میکوں جیڑھا نا ایں مسائل وچوں، ایں پرابلم وچوں میرے والد کوں کڈھاوے، ساکوں، میری فیملی کوں۔ میں یقین کرو اپݨی فیملی کوں ویڈیو وچ گھن کے کائنی آندا۔ اگر میں اپݨی فیملی کوں ویڈیو وچ گھن کے آواں نا، تساں انہاں دی حالت ݙیکھو نا، قسم خدا دی روٹی تساں چھوڑ ݙیسو، ٹھیک ہے؟ انہاں دی کیا کنڈیشن ہے، کیا انہاں تے بیتدی پئی ہے، ٹھیک ہے؟ ساݙے گھر چولہا کونی چلدا پیا، ساݙا چولہا گھر دا ٹھنڈا تھی ڳئے، ٹھیک ہے؟ تساں لوگ صرف اپݨا چولہا چلاوݨ دی خاطر، ٹھیک ہے، ساݙے گھر تے اڳے مصیبت ہے، تساں ایویں دیاں فیک خبراں پھیلائی پئے وے۔ یار خدارا گزارش ہے، صحافی بھائی وے تساں میݙے، اے وقت اڄ میݙے تے آیا پئے، کل تہاݙے تے وی آ سڳدے، ٹھیک ہے؟ انج نہ کرو کہ جلے تہاݙے تے وقت آوے، لوگ ٻئے ایویں تہاݙے واسطے فیک خبراں پھیلاون، تہاکوں ٻیا پریشان کرن۔ یار ڳالھ سݨو، اے اوکھا سوکھا ویلا آ ویندا ہے، بندہ ساری زندگی مصیبت وچ نہیں رہندا، ٹھیک ہے؟ اے ٹپ ویسی، ٹھیک ہے؟ لیکن اے کہ یار ایویں دا احسان نہ کرو میݙے تے کہ میکوں ساری زندگی تساں بھلو نہیں۔ تہاݙی مہربانی ہوسی۔ اللہ دے بندے، صرف میرے واسطے دعا کرو، مہربانی تہاݙی۔